Tony, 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 Tony. باپ ري ٿي. ڳوٺ ۾ وڏي ڳالهه ٿي وئي ٿي. ڌنو کي پٽ ڄائو آهي ڇا؟ ڌنو کي پٽ ڪيئن ڄمندو؟ ڌنو کي ته زال ئي ڪونهي. پوء ڇا ٿيو آهي ڳوٺ ۾؟ گڏهه کي گابو ڄائو آهي ڇا؟ اهڙي ڪا به ڳالهه ناهي. روز روز ٻار ڏيڻ جون ڳالهيون ڪري اسان کي شرمشار نه ڪر. اڳي ئي ماڻهو طعنا ٿا هڻن ته علڻ جي ٻنهن ڌيئڻن کي ٻار ڪانه ٿا ٿين. اڙي پوء آخر ڳوٺ ۾ ڪهڙي وڏي ڳالهه ٿي آهي؟ ڏتل جو ٻڌجي ويو آهي. اهو نڀاڳو ته روز جو ٻڌجي، ان ۾ نئين ڳالهه ڪهڙي آ؟ پوليس ٻڌو اٿس سڳ سوڌو سيٺاڻي جي اغوا جي ڪيس ۾. ۽ سيٺاڻي ٿي چوي مان ته اغوا ٿي ئي ناهيان. مان مريدن ۾ مال پنڻ وئي هئس ۽ ڏتل منهنجو خليفو هو. پاولي، اهو وڏو ڊرامو آهي. ڪنهن وڏي رائيٽر لکيو آ. توکي سمجهه ۾ ڪونه ايندو. ڊرامو ته ڏاهري شڪور لکيو آهي. فونن جيترو ته قد اٿس ۽ تون چوين ٿو ته وڏي رائيٽر لکيو آهي. چري، مڙسن جا ڪنڌ ناهن ڪچبيا، هنن جا ڌڪ ڄڻبا آهن ڌڪ. وڏي ڳالهه آهي، ڏتل پڪتو ته ڊرامو، نه پڪتو ته 12 لک ڏتل جا. واهه جو ڊرامو لکيو اٿس. پاوري، انهي ڊرامي جو وائيڊ اپ مان ڪندس. انهي ڏتل جا مون بول پڌرا نه ڪيا نه ته مشڪري جو پٽ ئي نه آهيان. ٽوني، ڇڏيس کڻي، اسان جو ڇا وڃي، سائين ڄاڻن ته خليفا ڄاڻن. ڪونه ڇڏيندس ڏتل کي، ڪنن ۾ چڪ هڻندوسانس. اڙي وتي ٿو غريبن سان ٺڳيون ڪندو. هاڻي غيرت ڪجهه گهٽ ڪر، بليڊ پريشر نه هائي ٿي وڃئي. ابي بليڊ پريشر ڪي خير هي، الله ڪسي ڪو شوگر نه the. اک ۾ آهين سهڻا اک ۾. ڪهڙا حال اٿي سيٺياڻي خوش ته آهين نه. واھ اک ۾ ديد به ڪانه اٿئي. مهانڊو ڪارٽونن جهڙو ٽنگيون بيٺو آن چٻرن جي خاندان جا. گهر آئي معتبر مهمان جو پٽڪو تو ڌوڙ نه ڪر سهڻن جا سردار. اڄ ڏاڍو مکڻ پيو هڻي. ڳالهه ڇا آهي؟ خرچي گهرجئي ڇا؟ هاڻي پئسو ته مون وٽ مٽيل آهي ڪونه، انهيء ڪري جيڪڏهن چوين ته ڌڪا ڏئي گهر کان ٻاهر ڪڍانء. نه سيٺياڻي، سڄي زندگي گذري وئي، نه تو سر ڏنو ۽ نه وري سر ڏنو. ان جي ڪري مان اڄ توکي ڏيڻ آيو آهيان. ته پوء ڏي نه، گهڻا ٿو ڏين؟ لک لک. ها، چوين ڇا ٿو؟ ڇا جا لک لک؟ ها، سيٺياڻي لک لک مبارڪون هجن توکي. پر ڏين ڇا جون مبارڪون توکي؟ ڪهڙو منهنجو ڌنوء سان نڪاح ٿيو آهي جو تون مبارڪون ڏيڻ آيو آهين؟ سيٺياڻي، ڌاڙيلن جي خوني چنبي مان آزاد ٿي خير سان اچي گهر پهتي آهين. ان جي ڪري مان توکي مبارڪون ٿو ڏيان. خبردار! مان اغوا ڪونه ٿي هيس ڌاڙيلن وٽ. اهو سڄو ڊرامو انهي صوبيدار سوتليء ٺاهيو آ، جيئن سامان جي ٽرڪ ڦٻائي وڃي. نه سيٺياڻي، اهو سڄو ڊرامو حسين شيخ ٺاهيو آهي. سوتليء ۾ ته ايڏو دم ئي ناهي. مان وئي هيس پنهنجي مريدن ۾. ڏتل منهنجو خليفو آ. تون وري ڪڏهن کان پير ٿي آهين؟ جڏهن کان منهنجون ڪرامتون آسمان سان ڳالهيون ڪرڻ لڳيون نه. ڀلي رڍ پئي ٿي انب کائي. رڍ انب ڪونه ٿي کائي پئي. سيٺياڻي ٿي پئي ڪڪڙ جو ٻوڙ ۽ ماني کائي. نڀاڳو سڄي نظر منهنجي مانيء ۾ هئس. سوپ سيريل مشڪرن جو ڳوٺ سيزن ٽو جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽيء ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.